دوستو السلام علیکم، امید کریں سارا بھرا خیریت نال اللہ پاک تو سلامت رکھے واسطے دستے رہو دوستو ماشاءاللہ زبردست مقابلہ اے دانش خان پہلے سائیڈ رمضان خان زبردست مقابلہ ماشاءاللہ دعائیں پالٹاں کالے قانونی جان ٹھوکے جمع تھی گئے ٹاس پلا جوان کٹ گئے پیڑ چوڑی کھڑے جو دوستوں مقابلہ لگتے رہا سارا سامنے بھراواں تک مقابلہ پہنچے رہے سوں ساری سنگت کو ساری بار بار یہ ریکویسٹ سر یوٹیوب چینل سمی خان چینل کو سبسکرائب کرو سر بالے گھنٹے کو دبے سوتا کا نیو مقابلہ دوستوں کا سانی حال پہنچ وجن دوستوں کبوتر لتھے پا زبردست مقابلہ کبوتر بازی دا کبوتر دوستو لتھے پن 6-7-8 کبوتر لتھے لائے گئے دے دیں جوان یا ناڑی ہے دوستو بیا بندہ جالے نمبر سے جالے ایک عمر سے یہ جوان مکئی پن پہلی سائیڈ رمضان خان اے سائیڈ ہے دانش خان جالی والا ہکو بیا نہ اسی کوئی کبوتر دوستو جوان جلد بازی پکڑنا پائے جالی کلے مارنی ہے بیا کوئی نہیں اٹھنا آرام نالا ماما دوستو جالی والا جوان آخری ہے جالی والا جوان پرلا مکئی کھڑے جالی کلہ برسی بیا کوئی نہ برسی کافی سارا شوقین حضرات ماشاءاللہ مقابلے واسطے آئے ودن دوستو آج تاریخ ہوئے 11 پیرو بھائی سلام تھی گیا دوستو تاریخ ہوئے 11/8/2026 زبردست مقابلہ کبوتر بازی دا دوستو پرلا جوان شاید لگ دے بس کیتی کھڑے کبوتر کے ساتھ ڈٹھے پہ دوستو یہ جوان اٹھ رہا کھڑے پہلی سائیڈ والا جوان شاید ہرے منی کھڑا ہوتا میری بس سے
दोस्तों ये जवान कबूतर उड़ रहा है परली पार्टी वाला जवान बस कितनी खड़े और ढवाई पर कितना कबूतर देते हैं कितना है ना 8 ढवाई पर दोस्तों जवान है मेरी बस से जवान गए वजन पे उड़ार दोबारा पर चाहे वजन दस तो को दोस्तों पहले जवान कशे का नपी दानिश क्या पकड़े खड़ा 8 किलो मुकाबला जीत गया दोस्तों शुगल मोक गए दोस्तों जवान हेकरू ला गया था सारा शौकीन हजरात वेले वेंदन हयात पाकी मुलाकात पाकी दोस्तों अस्सलाम वालेकुम मिल सुवात इंशाल्लाह कोई नवे वीडियो नवे मुकाबले 8 पकड़े 8 नपी पर ढवाई कशे कान जी।